دروت درہبات، وش وشدل بات دیوان برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ ہر کجا ات وش و آسودگیں زندگی گوما، شمارا پر مہریں سلام پیش کنیں اور اللہ شمارا وش و جوڑ و دراہ و سلامت بکن ہر جاہ و ہر دمنا۔ و یقین مراگش وہد پاس بیتیں و شما ہم وداریگیں، ما ہم وداریگیں کہ مئے گوں شمئے جڑگ ما گوانکی موجانی سرا بیتیں و مروچی ہم اتکگیں گوانکی موجانی سرا، و شمئے کلوہ ہم پیداک انت و شمئے فون ہم کاہنت انشاءاللہ۔ بلے ما بچاریں کہ ما زندگی ءِ وڑ و پیما زانگا ایں یا ہناں۔ مرچی مئے بنگپ و سرحال ایں، بلے ما اے شمارا حال بدییں کہ مئے گوما تکنیکی کمکار مروچی خالد سہیل بلوچ انت، انجینئرنگ منیجر نصرت اللہ کہ مئے انچارج انت و ہمے دابا مزنیں شنگکاری ءَ ثاقب لال گوں ہمراہ مراد علی مہر، آصف مراد، محمد الیاس، مشتاق حمید، ما بگوشاں کہ میر حمل، وسیم اکرم کہ اے مئے توار ءَ دور در شنگ و تالان کنوک انت و ایشانی ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ گوزنت مئے موجیں سفر شپ ءِ تہاری ءَ۔ گوزنت مئے موجیں سفر شپ ءِ تہاری ءَ، تو بل مئے واب ءِ ہبر شپ ءِ تہاری ءَ۔ نزاناں چون وتا دوست ءِ کلہ ءَ بیاراں، دل ءَ مئے کاینت ہنر شپ ءِ تہاری ءَ۔ ہما کہ رپت و شتاں وتا چہ دلگوشاں، ہما کہ رپت و شتاں وتا چہ دلگوشاں، کجانگو بوتاں گسر شپ ءِ تہاری ءَ۔ و شپا کتگ شوہاز سمین ءِ سہب ءِ پل، رواں نگنداں پدر شپ ءِ تہاری ءَ۔ و شگانے شات کتگ قدیر ءِ مہمان ءَ، مکن تو چوش دوبر شپ ءِ تہاری ءَ۔ مڑاداراں، شپ ءِ تہاری ءَ یقیناً ما بازیں علاقہ دوشی شپ ءِ تہاری ءَ بوتگاں اور شپ ءِ تہاری یک انچیں چیزے کہ تہار ماہیں بزاں بیتیں، تہار ماہی بیتیں، و گوشی کہ تہار ماہی ایں شپاں۔ بلے ماہ کہ در کیتیں گڑا روژنا بیتیں۔ بلے تہار ماہی کہ بیتیں گڑا ماہ بزاں در نئیتیں۔ بلے چوش کہ ما مرچی گپ جنیں زندگی ءِ وڑ و پیم ءِ سرا کہ ما وتی زندگی ءِ راہ و راہبنداں چون بہ گوازینیں۔ گوشنت قصہ ءِ کاریں، کمکے شمارا ودار پرمائیں، شما مارا بلکن ٹیلیفون مہ کنے اے قصہ ءِ دورانا و قصہ ءَ شر شر ءَ گوش بدارے۔ جیو۔ واجہ جنید بغدادی، واجہ جنید بغدادی یک رندے گوں وتی شاگردانی ہمراہی ءَ بغداد ءِ تر و تاب ءَ در اتک و ہمے راہ ءَ آئی ءَ چہ وتی ہمراہاں بہلول ءِ بابت ءَ جست گپت و جست کت و چہ ہمے ہمراہاں یکے ءَ گوشت کہ واجہ، آ و یک گنوک و پہوالیں مردمے۔ واجہ جنید بغدادی ءَ گوشت کہ منا ہمے پہوال ءَ گوں کارے ہستیں و چہ شما کسے ءَ دیستگ یا کہ ناں؟ یکے ءَ درائینت کہ مرچی من بہلول پلان جاگہ ءَ دیستگ و درستاں ہما نیمگ ءَ دیم کت و کمے دیراں رند ہما جاگہ ءَ سر بوتنت و دیستش کہ بہلول نرمیں ریکانی سرا نشتگ۔ گڑا واجہ جنید بغدادی ءَ سلام دات و واجہ بہلول ءَ الیک گپت و جستی کت کہ تو کئے؟ واجہ جنید بغدادی ءَ پسو دات، جی واجہ، منا جنید بغدادی گوشنت۔ واجہ بہلول ءَ گوشت کہ تو ہمائے کہ مردماں درس و درونت دئے؟ واجہ بغدادی ءَ درائینت، جی الحمدللہ من ہما ہاں۔ گڑا واجہ بہلول ءَ جست کت کہ واجہ جنید، تو ورگ ورگ ءِ وڑ و پیم ءَ زانئے؟ گڑا واجہ جنید بغدادی ءَ گوشت کہ بسم اللہ گوشگ و چہ وتی دیم ءِ ورگ ءِ ورگ و دپارا کسان گرگ و کنگ و گوں راستیں دستا ورگ، راستیں دستا ورگ ءِ ورگ و دپارا شر جاہگ و رندا ایر برگ و دگرانی دپار و دپا نچارگ، اللہ ءِ ذکر کنگ، الحمدللہ گوشگ و بنگیج و گڈسرا دستانی شودگ انت۔ گڑا واجہ بہلول ءَ درائینت کہ باچکو مردمانی مرشد ئے، بلے ترا انگتا ورگ ورگ ءِ وڑ و پیم نئیت انت۔ گڑا آ چہ اودا چہ پاد اتک و کمکے دور شت و نشت۔ گڑا واجہ جنید بغدادی آئی ءِ نیمگا رہادگ گپت و چہ ہمے شاگرداں یکے ءَ گوشت کہ واجہ، اے پہوالے، ایشی ءَ ویل they, ایشی ءَ بل، بلے واجہ جنید بغدادی ءَ نہ منت و واجہ بہلول ءِ نزیکا شت و پدا سلامے داتے و ہما پیسریگیں پیما بہلول ءَ الیک گپت و جستی کت کہ تو کئے؟ گوشتی کہ من جنید بغدادیاں کہ ورگ ورگ ءِ وڑ ءُ پیم ءَ نزاناں۔ گڑا بہلول ءَ گوشت، شر ایں، نوں تو منا بگوش کہ ہبر کنگ ءِ وڑ ءُ پیم ءَ تو زان ئے؟ واجہ جنید بغدادی ءَ گوشت، جی الحمدللہ، گوشوک گوشداروک ءِ تب ءَ بداریت ءُ ہبر بکنت ایں۔ اودا کہ ہبر کنگ ءِ جاگہ نہ انت، ہبر مکنت ایں ءُ باز ہبر مکنت ءُ اگاں باز ہبر مکنت ءُ باطن ءِ ظاہر ءُ تہ ءِ ہیالداری ءَ بکنت۔ گڑا واجہ بہلول ءَ درائینت کہ ورگ ءِ وڑ ءُ پیم وتی جاگہ ءَ، تو ہبر کنگ ءِ وڑ ءُ پیم ءَ ہم نزان ئے۔ گڑا بہلول چہ اودا چہ پاد اتک ءُ وتی گدے چنڈتنت ءُ کمکے دیما شت ءُ نشت۔ گڑا واجہ جنید بغدادی ءَ پدا آئی ءِ نزیک ءَ شت ءُ سلامے دات۔ واجہ بہلول ءَ ہلیک گپت۔ ہما جست کہ تو کئے؟ گڑا واجہ ءَ گوشت کہ من ہما جنید بغدادی آں کہ ورگ ءُ ہبر ءِ وڑ ءُ پیم ءَ نزاناں۔ گڑا واجہ بہلول ءَ گوشت کہ ہیر شر ایں، تو وپسگ ءِ وڑ ءُ پیم ءَ بگوش، باریں تو اے زان ئے اناں؟ گڑا واجہ جنید بغدادی ءَ گوشت کہ نماز ءَ رند ذکر ءُ تسبیح کنگ ءُ قرآن ءِ سورہ ءِ وانگ ءُ ہما درستیں وڑ ءُ پیمے کہ گوشتنت کہ روایتانی تہا گوشگ بوتگ انت۔ گڑا واجہ بہلول ءَ گوشت کہ تو ایشی ءَ ہم نزان ئے۔ واجہ بہلول پاد اتک ءُ لوٹتی کہ برو، گڑا واجہ جنید بغدادی ءَ آئی ءِ بزاں پشک ءِ دامن گپت ءُ درائینتے کہ واجہ، وہدے کہ من نزاناں، گڑا تئی پہ منا گوشگ واجب انت۔ گڑا بہلول ءَ گوشت کہ اے کہ تو وڑ ءُ پیم گوشتگ انت، اے درست قیاس انت ءُ اصل چش انت کہ ہمیشاں کہ تو ورگا ئے، بچارے، ہیال بکن کہ ہلار انت یا کہ حرام انت۔ اگاں حرام ءِ ورگا ئے، گڑا حرام ءِ ورگ حرام دل ءِ تہا تہاری کاریت ءُ نور ءِ ہدایت ءِ روژنائی ءَ نیاریت۔ گڑا واجہ جنید ءَ گوشت کہ جزاک اللہ۔ واجہ بہلول ءَ دیمترا گوشت کہ ہبر کنگ چوش انت کہ ہرچی کہ گوشے، اللہ ءِ رضا ءُ وشنودی ءِ واسطہ بگوش۔ اگاں پہ دنیا ءِ لوٹ ءِ پدا ہبر کنئے یا کہ ناہودگیں ہبر کنئے، آ پہ جندا وبال بنت ایں۔ ءُ وپسگ چش انت، وپسگ ءِ وڑ ءُ پیم چش انت کہ بچار ءُ ہیال بکن کہ تو وتی دل ءِ تہا یک مومن ءُ مسلمانی ءِ واسطہ بغض ءُ حسد ءُ کینگ نداشتہ ءُ وپسگا ئے ءُ دنیا ءِ دوستی، مال ءِ ہیالاں گوں نہ وپسگا ئے ءُ کسے ءِ حق زرتگ ءُ وارتگ ءُ نہ وپسگا ئے۔ اے چیزاناں ہیال بکن۔ نوں ادا چہ زانگ بی کہ ما زندگی ءِ وڑ ءُ پیماں بالکل فراموش کتا را کتا۔ مرچی ما ہمے بنگپ ءُ ہمے سرحال ءِ سرا گپ ءُ تران کنیں، دلگوش کنیں اے پربندا۔ جی، وش ات کہ مڑاہداریں گوشداروکاں، شما دیوان ءِ توکا جڑت کت کنئے، مئے گوما ہمراہداری کنگ ءِ واسطہ وتی نرم ءُ نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر 03172446760 ءِ سرا شما گوما نزیکی ہم کت کنئے۔ جی ہو، مئے کرا یک شعرے کہ انور ہیرونکی ءَ دیم داتا، آ نبشتہ کنت کہ نشتگ ءُ چاراں دو روچیں بانک ءِ عکسا وتی۔ نشتگ ءُ چاراں دو روچیں بانک ءِ عکسا وتی، بے قراری بس ملوری وش نہ انت ہچ زندگی۔ او نشتگ ءُ چاراں دو روچیں بانک ءِ عکسا وتی۔ وہدے کشیت بیگہ ءِ سرگوات گوں تئی ترانگاں۔ وہدے کشیت بیگہ ءِ سرگوات گوں تئی ترانگاں، دل زہیری آچشا بیت، سینگا دردے ردیت۔ او چے ترا بوتگ نزاناں، حال ءُ تئی احوالے نئیت۔ او نشتگ ءُ جیڑاں دلا من، بے ترا ہچ وش نبی۔ او سک منارا زہیر کنت تئی وشیں گپ ءُ کندگاں۔ سک منارا زہیر کنت تئی وشیں گپ ءُ کندگاں۔ چنت روچیں ہوش نہ کرتگ شیرکنیں آواز تئی۔ باز جوان، زبردست۔ انور ہیرونکی تئی شعر باز جوان ات اور ما بگوشیں کہ یقیناً عید ہم پیداگیں اور مئے شمئے ٹیلیفون ہم نیاہگا ہاں، ڈنا موسم ہم توکا کمکے چو گڑبڑ بوتا۔ اگاں شمئے ٹیلیفون اے نمبر لگگا نہ انت، گڑا ما وتی نمبراں سوئچ کنیں۔ چے گوشے شما؟ منا حال ہم بدیے کہ نمبر سوئچ بکنے یا مکنے، پرچہ کہ مئے ٹیلیفون نمبر شر ہے، مئے پی ٹی سی ایل نا۔ بالکل نیاگیں، اودا چی بٹن آن کرتا، بقول انوریگا۔ جی، 03318117465 سر شما نزدیکی کت کنے۔ مڑدراں، انچو کہ عید پیداک انت، اے عید سال گشت انت، اے سالانی سرا کاہاں۔ و انچو گوشنت کہ زندگی ہچ رنگا دیر نہ کنت۔ جی ہو، وہد دیما نہ کسے بند و دیوالے بست کت کنت و نیکہ آئی رپتار تہا کسے بدلی آورت کت کنت۔ وہد وتی مدامی رپتار پدا روچاں ہپتگ، ہپتگاں ماہ، ماہاں سال و سالاں کرنانی دروشما بدل کنان دیم پہ وتی مرادانی منزلا گام جنان انت۔ جی ہو، ہمے رنگا مزنیں عید ای سالی ہم پیداگیں، گوستگیں سالا ہم مزنیں عیدے بوتا و انونیں دور و آ دورے توکا باز فرق بوتگاں و شمئے ٹیلیفون مارا ہم پکار انت، بلے شمئے ٹیلیفون نیاہگا انت، گڑا چون کنیں؟ شما کہ ٹیلیفون نیاراں، گڑا ما قصہ کاریں، ما سوت و پربند شمارا اشکنائینیں۔ ما گوں شما گڑا زیادہ تہنا چپڑ، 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 چپڑ نہ کنیں، بلے منا اے معلوم بہ بی کہ آواز روگا ایں یا کہ نہ روگا ایں۔ اگاں آواز روگا انت ہم منا معلوم بہ بیت کہ آواز روگا انت، او کسے مارا ٹیلیفون یا ٹیکسٹے بکن، بلکہ نہ بوت کت کن کہ مرچی وت چٹا چٹ جواب داتا۔ چیا جواب داتا؟ گڑا ما سرچین و پرچین کنیں، وتی ہمے کہ لچہی مئے دیما ایر انت، ہمے لچہ را ما ایشی را شر کنگ ءِ جہدا کنیں و پدا تنا وھد تک شمئے ٹیلیفون بیاہنتیں۔ و خالد جان، بیک گراؤنڈا اگاں یک شرکیں سازے بیتیں، گڑا ہم وشیں۔ ہے ایاز حسرت ءِ کلوہ اتکا، باریں چی گوشی ایاز حسرت۔ ایاز حسرت گوشیں کہ سلام قدیر جان، جوڑ و وش ئے؟ مراگش باز وش ایں۔ و سلام جی رشید ڈنڈاری تئی ہم۔ شما شعر وانگ نیلے نا؟ گوش چوش کن شما زوانگ عبدالرشید ڈنڈاری وش اتکے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ دو روچیں، سے روچیں کہ ہور بوانگا۔ مروچی ہم ہورے گمان است۔ ما زندگی ءِ وڑ و پیم ءِ سرا گپ جنگا ایں۔ زندگی باز ارزان ایں اور زندگی چون گوازینگ لوٹی منا و ترا۔ ہیا منی و تئی وپسگ ءِ طرز و طریقہ چی ایں، منی و تئی ورگ ءِ طرز و طریقہ چون بہ بیتیں، منی و تئی گپ جنگ ءِ طرز و طریقہ چون بہ بیتیں، گڑا زندگی چون کجام وڑ و پیما وتی شیواری نیمگا روتیں، یا کہ آ وتی شریں نیمگا روتیں اور مارا لہتیں شیواری ڈاہ بدے، دانکہ ما پوہ سرپد ببیں کہ زندگی ءِ وڑ و پیم چی انت با زبان ءِ تو تئی نزیکا۔ جی قدیر جان، باز وشیں من گپے گپتا، چونکہ ما بچاراں زندگ مردم ءَ را کسے خاص کر وتی جند ءِ واسطہ زندگ بوگی نہ انت۔ تئی زندگی ہما وقت ءَ شر بی، ڈولدار بی کہ تو دومی ءِ واسطہ ہم زندگ بو، دومی ءِ مدد، کمک، دومی ءِ درد، غم، وشی، ہر چیز ءَ شریک بو، گڑا تو وشیں زندگی تئی ہما انت۔ جی، جی۔ او ہر چیز ءِ تکلیف، ہر کو مردم تکلیف ہو، یہ تکلیف ءَ گوں بو، آئی ءِ غم و پریشانی ءَ گوں بو۔ تو وتی جند ءِ ذات ءِ واسطہ اگر زندگ بے، گڑا آ زندگی ہچ درد ءَ نہ وارت۔ بلے، بلے، صحیح ہے، صحیح ہے۔ تو انچو گوشے، بہرحال، اے تئی رائے اتاں۔ بلے زندگی توکا مقصد کسارا تو شے پریشان ہم مکاں۔ او ورگ بور دانکہ زندگ بہ بے۔ جی ہاں، ہما وڑا جا انتو کہ ہما اندازہ ورگ ور با وتی توکا انسانیت بیار، وتی توکا اخلاق، یعنی چا وتا کہ دگہ کس ناراض کنگے کوشش مکن، دگرا را جی۔ تکلیف مدے۔ جی، جی، تو بالکل۔ ہمسائے بمبرائی ہم بذاتی ہمسائے بھی آ چک ہم تکلیف مبی، آرا ہم اذیت مدے، آرا ہم دگرے بلکہ حقا مور، او مستریں زندگی منی کلا وشتریں ہمیش ایں۔ بالکل، مستریں و شرتریں زندگی ہمیش ایں۔ او چہ جاہے کہ آرام بور، آرامیں ورگ ہم بور، انچو کہ بہلول گوشگا ہا، جنید بغدادی۔ آرام، آرام۔ ہاں نا۔ بچار آئی ءَ جست لہتیں کتگا تو گوش نہ داشتا، بلے یوٹیوب ءَ تو اے پروگرام ءَ گوش داشت کت کنے، ہما ریکارڈنگ ءَ، گڑا آئی ءَ تو یک سرجمیں قصہ ہستیں۔ خیر، تئی لک منت وار، آرام ورگی نہ، آرام ءَ چہ پہریزگی ایں۔ من ترا جستے کنگ لوٹیں، بشمول تئی ءَ گوں ایندگہ گوشداروکاں کہ منڈ چی ءَ را گوشاں، منڈ؟ منڈ؟ جی۔ میم و نون و ڈے۔ میم نون ڈے، اگر میم نون ڈے۔ میم و نون و ڈے۔ منڈ باز جاگہ، باز علاقہ تیاب کرا، اے علاقہ باز جاگہ منڈ کسے ہمیں ریشی بہ بی یا ہمیں جاگہ بہ بی منڈ اے۔ یعنی ریشی۔ ریشی۔ باز ہمیں مردم استعمال کنتے، ہمیں نزدیک اتکگے۔ نزدیک اتکگے، نزدیک اتکگے، بلے باز ہستے منڈ اگر لنگی بہ بی منڈ اے۔ مچ، آہاں، نزیک ءَ اتکگے تو، نزیک ءَ بالکل اتکگے، باریں دگہ مئے گوشداروک چے گوشاں۔ لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگے۔ منی نیمگا سلام برسی واجہ پیرل کریم ءَ گوشدارگ ءَ، منی نیمگا پر مہریں سلام برسی میر داد بخش ءَ، واجہ لال بخش دوستین ءَ، میتگ سرور ءَ، لال دیدار ءَ، رحیم بخش، رحیم امراض ءَ را دیکھا کہ گوشدارگ ءَ، منی نیمگا پر مہریں سلام آیاں سر بات۔ ما کم کہ دزگٹ اتاں عبدالرشید ڈنڈاری، بلے مستری سرور مرچی اتکگ ءَ ہمے نیمگا، ہمے آتراپا من دیست، بلے پدا ما گوشت کہ ما کرے کائیں گپے جائیں گوں، بلے پدا من نہ دیست، واجہ زانہ شت۔ ہاں، ما ماشاءاللہ بھائی پیدل ءَ ادا چہ بارے کجا کجا رو تو یک ٹیمے بگند ادا ریڑوی پڑا، دگہ ٹیمے پدا جستے کن دگہ جاگہے آیا، آ واسطہ پیدل ءَ سکیں۔ جی، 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 جی۔ مستری سرور موبائل گڑا کنن نے، نام ءَ پر کنے مستری سرور موبائل۔ مئے شریں گوشداروکے، مئے شریں وڑیا عزت و احترام کاں اور ریڈیو تربت ءِ کوہنیں گوشداروکے، سرپدیں گوشداروکے، او مستری سرور ءَ را تئی سلام ہم سر بنت انشاءاللہ۔ بلے ما مرچاں من زاناں کہ واجہ پیرل کریم ہم دیوان ءَ بہر زورگا نہ، چے وجہ؟ پیرل کریم سکیں واجہ دست گٹ بوت کم، بلے پیرل کریم چنا گوشداری، سک باز پروگرام گوشداری۔ جی، جی، جی۔ جی، جی۔ جی، ٹھیک ہے۔ لک منت وار آہگے گما جوڑگے۔ وتی چکانی حیالداری ءَ بکاں، سلامت بات۔ جی، جی، عبدالرشید ڈنڈاری کہ مرچی آواز صاف و سلہ ءَ آتک و مارا سر بوت۔ مڑداراں، سوتے چہ ساری تنا وہد تک شما ٹیلیفون اگاں بیاہاں، گڑا ٹیلیفون ہم ہوار کناں۔ مئے چاگرد ءِ توکا لہتیں انچیں مردم ہستن کہ آ وتی صفائی ءِ حیالداری ءَ ہم نہ کناں۔ آ وتارا ہم چل کناں و وتی ہما جاگہ کہ نشتگاں، آ جاگہ ہم چل کناں۔ آ جاگہ اگاں ما بچاراں کہ لوگانی دیم آ کوٹ جوڑ کتگاں، لوگانی تہا ہم انچو سل انت کہ ہچ بالکل چارگ نہ بنت۔ گوشنت کہ یک سکیں چلیں مردمے ڈاکٹرے ءِ کرا اتک و گوشتی کہ ڈاکٹر صاحب، تو منا پجہ کارئے؟ ڈاکٹر ءَ گوشت کہ اناں، تو زاناں کئے؟ مرد ءَ گوشت کہ من تئی ہما مریض اوں کہ 2 سال ءَ ساری تئی کرا اتکگ اتوں و تو منا گوشتگ ات کہ ترا نمونیا ءِ بیماری ءَ گپتا و جان مشود۔ منا یکے ایش انت کہ 2 سال ءَ چہ ساری من سک دزگٹ بوتگاں و منا تئی کرا آہگ نہ بوتا۔ باریں نوں تو منا حالاں بدے کہ نوں من جان ششت کت کناں۔ نوں اے ڈول گپے۔ اے ڈولیں چلی۔ بہرحال شمئے ٹیلیفون ہم نیتکاں۔ مارا ادا وداریں شمئے ٹیلیفونانی و جہد بکنے شما مئے گوما ہم گرنچ بوت کت کنے۔ گڑا ما یک وشیں و زیبداریں پربندے شمئے کلانی ناما ندر کنے، مستری سرور ءِ ناما ندر کنے، عبدالرشید ڈنڈاری ءِ ناما ندر کنے، بلکن عبدالرشید گلزار ہم مئے سکیں دوست و دوزواہے کہ آ ہم مارا گوشداری۔ آ مارا چہ کجا چہ گوشداری؟ آ مارا دشت کوہک ءَ چہ گوشداری۔ یک رندے اتکگ ات کہ پسے شیرے مئے واسطہ آورتگ ات، منی و جلیل صاحب ئیگا۔ ما واجہ لک منتواراں کہ مارا وتی علاقہ ءِ شیراں، بزاں مستگے مارا وارینت و باز وش اتاں و باز تامدار اتاں۔ یقیناً مستگ اصلی بہ بی، پسے بہ بی، پدا چدو وشتر بیتیں۔ باز زیبا و باز تامدار اتاں، بلے آہانی ورگا چہ رند مارا وابا ہم گپت، بلے ما نزاں کہ چون چہ وڑ ما لوگا شتیں۔ شمئے، بہرحال، شمئے ٹیلیفون تانا وہدا تک مارا وداراں۔ کجا نمبر سرا نمبراں نوٹ کنے بلکن نہ لگگا ہاں۔ انچو کہ عبدالرشید ڈنڈاری ءَ جت نمبر لگت، منی نزاں کمکے اے کمپنی ءِ نمبرانی توکا خرابی اتکا، سگنل نزور نزورا منا پیش دارگا ایں۔ گڑا مئے دومی نمبرا نوٹ بکنے، 0331، بزاں 0331، ایشی ءَ چہ رند پدا 8117465 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے۔ گوشداریں اے پربندا شمئے ناما ندریں۔ عزت منداں، در نبی ءِ گوشتن انت کہ منافق ءِ سے نشانی انت۔ یکے گپ جنت ءُ دروگ بندیت و دومی وعدہ کنت گڑا پورہ ئے نہ کنت و سہمی اگاں امانت ءِ کرا ایرے بکنے گڑا وارت ئے۔ در نبی ءِ اے گوشتن، بزاں اے گوشتن منافق و گوچلانی بابت ءَ اتنت و اے نشانی کہ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتا، اگاں مرچی باندا ایشانی ردا مردم بچاریت گڑا مئے چاگردا منافق، چگل خور شری ءَ زانگ و پدر بنتیں و مئے چاگردا اے وڑیں مردمے کمی ہچ رنگا نہ انت کہ دروگ بندگ و شرگدار نہ بوگ و سوگند و مساف ءِ ورگ کہ آئی ءَ چہ چک و پد مہ بیتیں و ما گنداں کہ امانت ءِ تہا خیانت کنگ ہم وتی ہما دستاں نہ پلنت و اے منافق ءِ نشانی انت۔ ما بچاراں کہ منافق ءِ بارہ ءَ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ اے ہم گوشتا کہ فرشتہ آئی ءِ بوا چہ 70 میل ءَ دور اوشتنتیں، 70 میل ءَ چہ دور اوشتنتیں۔ انور جان ترا ہم آوار گیجیں، تئی ٹیلیفون لگتا، بلے چریشی چہ ابید ما بچار امانت ءِ توکا خیانت کنگا ایں۔ اگاں ما بچاراں کہ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ ردا اگاں پیسہ ءِ چیزے کیتیں، اے زالبولانی زنگ و شکایت ہمیشیں کہ ہمے دکاندار کہ مارا ایشان دنت و 500، 500 کلدار مئے زرانی توکا برنتیں یا 1000 کلدار برنتیں۔ نوں اے بزاں امانت ءِ توکا تو خیانتے کنگا ئے۔ تو وتی دکانداری ءَ بکن، اگاں تو، ترا کمپنی چیزے داں و دنتیں، بلے تو اے غریب و بزگانی زراں مکاٹ۔ بہرحال، اے ہم یک ظلمے زانگ بیتیں۔ بلے یک ٹیلیفونے گوں ما جڑتا، چونکہ ما زندگی ءِ وڑ و پیم ءِ بابت ءَ گپ جنگا ایں، ما دگہ نیمگا روگ نہ لوٹیں، بلے ما تہنو ایوکا زندگی ءِ وڑ و پیم و آئی ءِ راہ و رہبنداں شما چون گندے؟ جی، وش اتکے۔ وش نام اتکے۔ جی، جی، انور جان، تئی شعر ما دیوان ءِ براہ جوڑ کت۔ باز باز مہربانی۔ جی، شما ٹیلیفون پرچا نہ کتا؟ وجہ چی بوتا؟ ٹیلیفون سر ہما ٹرائی کنگا نوں ہمیشہ لگے۔ ہاں، ہاں، برے برے کاردامیانی ایشو بیتیں۔ ترا چہ پیسر، چہ تو چہ پیسر اتکگا حافظ ساجد جتوئی چہ جتانی بازارا، آ گوشیں کہ ریڈیو ءِ توار بھی ساپ و سلہی ءَ پیداگیں، بلے من نزاناں، ما شاں کہ مرچی مئے بنگپ پیشیں، گوشی من گوش دارگا ہاں، او ہیرت ہیرت و بارگ بارگ ءَ نشتگاں، ریڈیو چپ چاگرد ءَ گوں پازل ءَ گوں ہمراہ ءَ نشتگ و دیوان ءَ دلگوشاں، بلے مارا اگاں وار رسیت ما گپ جنیں، بلے ایر وار نہ رسے۔ اے چی بو؟ اے چی ءَ توار کو؟ اے سر، ساجد وتی چی؟ جی، جی۔ بگوش، چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی سر، ایشی کہ ما اگاں اے دیرتا بچاریں، زندگی مطلب یک سفرے نا۔ او اے سفر ءِ گوازینگ ءِ لہتیں اصول بنت کہ ما اے اصول ءَ چہ مطلب سک دور ایں۔ ایشی اصول ایش انت کہ اے تئی توکا یک بہترین ادب و اخلاق ءِ چراگے تئی توکا روک بہ بیت، دومی ہما تو کمک ءِ ہما جذبہ ءِ توکا مان بہ بیت، دومی ہما کار ءِ آئیگ ءِ ہمدردی تئی توکا مان بہ بیت، و دومی نقصان نہ دیگ ءِ، دومی راہ اڑاک ایر نہ کنگ ءِ یک جذبہ تئی توکا مان بہ بیت۔ و اگاں ما بچاریں دریں نبی ہما کہ سوج مارا زندگی گوازینگ ءَ داتگ، ما اگاں یک سوجے سرا عمل بکناں، مئے زندگی مثلاً ہر وڑیں اڑ و جنجال، ہر وڑیں مصیبت ءَ چہ بچی۔ بلے۔ بلے افسوس کہ ما یا یک، آیان توکا یک اصولے سرا ہم روگا نیاں۔ جی ہو۔ و زندگی ادے آیگ و وتی روچانی گوازینگ ءِ نام نہ، زندگی کہ ہمے کہ اصول ءَ، اے اصولانی سرا ترا گوازینگ ءَ ہو، باند روچ وھدے کہ تو پاکیں رب ءِ درا پیش بئے، اودا ترا اے سجہیں چیزانی جستانی جواب ہم دیگ لوٹاں۔ آؤ، تو بس ایماندار بو بو، یقین بزاں کہ تو تکلیف نہ بئے۔ جی، سجہیں مطلب چی دار مدار ہم یکی ایماندار۔ تئی ایمان کہ سلامت بو، تئی ہما زرد کہ سلامت بو، تو زندگی ءَ تو غلطیں کار ہم نہ کنے اور تئی رستہ ہرابیں کار ہم نہ بیت۔ جی، جی، لک منت وار آ کہ گوں ما جڑگ ءَ۔ منڈ ءِ مانا زانئے اناں؟ من سر مئے کرا بن کلام شنگ کہ دستے مطلب گڈگ بی یا کہ پرے نہ بی۔ شما ایشی ءَ را شے منڈ؟ آ، تئی منڈ ءَ منی سمجھکار ءَ نا فی الحال۔ منی منڈ ءَ تئی سر کار کنگ ءَ نے۔ منڈ و ہمیشی، بلے منڈ و ہمیشی من گوشگا ہنے۔ خیر، تو دستے گو، آئی ءَ پادے گوشت، تو آئی ءَ دگہ ریشی ءِ بارہ بھی گوشتگا۔ نوں ما چارنے کہ کجام بیتیں۔ لک منت وار آ کہ گوں ما جڑگ ءَ، وتی چاگرد ءِ ہیلداری ءَ بکن۔ انور ایرونکی کہ مئے ریگولر کالرے و دائم ءَ کیتیں گوں جوانیں گپاں گوں بندوک، وتی گپاں رد و بنداں تو باز جوانیں رنگے ءَ گوں شیرکنیں زبانی ءَ وتی گپانا دیوان ءِ براہ جوڑ کنت۔ اور ہمے رنگ ءَ ہمے دابا ما زاناں کہ مارا کئے گوش دارگا انت و کئے گوش دارگا نہ۔ مارا گوش داریتیں چہ شادی کور لال دیدار و ہمے دابا مارا چہ کوہک ماسٹر عبدالرشید گلزار و چہ آپسرا عبدالرشید ڈنڈاری، مستری سرور چہ جوسکا مارا گوش داریت، واجہ عبداللطیف دشتی چہ دشتی بازار مارا گوش داری۔ مئے بازیں ہاموشیں لسنرز ہم استاں، بزاں گوش داروک ہم استاں کہ آ ہم مارا گوش دارنتیں۔ جی ہو، مڑاہداراں، زند ہما ہستی ایں کہ آئی ءَ را مان تو ہر نیمگا کہ بریں، ہما ہرابیں نیمگا بریں، ہراب بیتیں، شریں نیمگا بریں، شر بیتیں۔ نوں چوش مہ بیت کہ مان تو یک رنگراہے ءَ برویں و مان تو یک انچیں شردی ءِ تہا بکپیں کہ مان تو ہما وتی شارٹ کٹ ءِ چکرا و لانگ کٹی ءِ توکا مرویں اور ہر وہد ءَ جہد بکاں، بلکنا زانتکار و کواسانی گوشتن ہمیشیں کہ راہ راست ءَ را ہچبر مگوش کہ دوریں و راہ راست مگوش دور استیں و راہ تچکیں مادنیں راہ ہمائیں کہ آئی ءِ توکا ہما مارا اللہ تبارک و تعالی ءِ نیمگا چہ ہما کہ راہبند گیشینگ و دیگ بوتگاں و ہما راہ و راہبنداں کہ استیں مان تو عمل بکنیں، گڑا مان تو اولی گپ اشیں کہ ایماندار ببیں و بے ایمانی مکنیں۔ اگاں کسے ءِ زر و مال ءِ چیزے زوریں، گڑا آئی ءِ زر و مال ءَ را مہ وریں، پہ امانتی آئی ءَ وتی کرا بداریں و ہما وعدہ کتا، ہما لبز کتا، آئی ءَ را واپس ئے بدییں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام جی ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایاز حسرت تو نہ ئے؟ بالکل سر، جوڑ وش ئے؟ جی وش ئے۔ ایاز تو گار بوتگے نگبہ سر، تو مارا پریشان کتا، تو چو مکن نا۔ سر، ما گار نہ آں سر۔ گار بات۔ مراگش سر، ہر وقت دلگوشاں، بلے ہمے مصروفیات لہتیں ہستاں، بلے مراگش ما گوش داراں سر۔ جی، جی، شمئے بلکنا مہربانی انت اور مئے وشبہتی انت کہ شمئے وڑیں نوٹیبلیں شخصیت مارا گوش داری۔ سر سلامت بات ئے، ماشاءاللہ باز وشیں بنگپے سر تو گپا ئے سر۔ جی، جی، بگوش باریں تو چی گوشگ لوٹے؟ سر جی، استیں چو ما بچاراں کہ یعنی زندگی ءِ توکا، یعنی اے دنیا ءَ ما بچاریں کہ اللہ پاک یعنی مارا یعنی راہ داتا، اے چکاس جاہ ایں نا دنیا ویسے۔ تو ایشی ءِ توکا مارا یعنی استیں انچیں رزلٹ دیگ لوٹی تاکہ یعنی مارا استیں دنیا ءِ توکا اے رزلٹ اوں کار بدنت تو آخرت ءَ بھی مئے وش بکنتے نا۔ بلے، بلے۔ نوں ایشی کہ دنیا ءِ توکا پرز کن یعنی انچیں کار باں کہ پرز کن یعنی مرچی باندا ما وتی ہما چاگرد ءِ توکا گندگا ہاں کہ پرز کن بازیں مردم استیں وتی ہما رشتہ دارانی پرز کن عزت و احترام نہ کنت و اشانا وتی دیما بھی نہ گیجی نا۔ تو یعنی انسان کوشش بکن وتی رشتہ دارانی یعنی گوما ہما میل ملاف تاکہ یعنی یکے دومی ءِ گوما ناراضگی مہ بیتیں، تئی ہما چاگرد و ہند کہ ہستیں ہر کس یعنی چہ تو خوش بہ بیتیں، پرچا وقت دنیا ءِ توکا تئی گوما ہرچ انسان کہ گوں تو خوش بی گڑا تئی رب چہ ترا خوش بیتیں۔ بلے۔ تو انسان یعنی کوشش بکنتیں کہ اگاں فرض کن تو کاروباری ئے، اگاں شکلا فرض کن یعنی بہ بئے تو ہما کاروبار کنگا ئے، اگاں ترا منافع چیزے سرا 20 کلدار رسگا ئے، تو اے مہنگائی ئے اور یعنی گران بہائی ئے یعنی دورا اگاں ما بچاراں کہ یعنی مخلوق چہ کجا کجا 200 کلدار، 300 کلدار شوہاز کن کاری۔ بلے۔ نوں تو آئی ءَ را پدا ہمے یعنی 20 کلدار ترا کہ منافع رسگا ئے، ترا اللہ پاک یعنی تئی 20 ءَ را یعنی ہستیں 50 ترا کن داں، 100 کن ترا داں، بلے نوں ہمیشی ءَ 20 ءَ را تو بڑائینے 200 روپیہ تو نیمے نیم گرے تو ای پدا ہما ظالمی بی نا۔ ظالمی گڑا بی۔ تو یعنی ہما دنیا ءِ توکا یعنی تئی گڑا واسطہ یعنی ہچ شریں کار نہ بوگا، پرچا ایشی ءِ توکا چہ اللہ پاک پدا تہ تو ناراض بی کہ تو ڈبل یعنی گنا فائدہ گرگا ئے۔ مردم وتی ہما حالات و ہما وقت ءَ بچاری ہر کسی گوما یعنی ہما خوش اخلاقی، اخلاق انسان ءِ مستریں زیوریں کہ یعنی ہما اخلاق ءِ گوما تو وقتے کہ بچلے گڑا ترا سجیں دنیا تئی ہستیں پجار ءَ زان، سجیں دنیا ترا زان۔ اے نہ کہ دنیا ءِ توکا تو انسان یعنی دنیا ءِ توکا یک انچیں شریں کارے بکن تو 100 سال ءَ یات کنگ بیتیں۔ انسان کوشش بکنتیں کہ یعنی دنیا ءِ توکا تو کسے ءَ را یعنی مورے تک ناراض، انچو بلوچ گوشن کہ مورے ناراض کنگی نہ، تو یعنی کوشش بکن کہ کس چہ تو ناراض مہ بیتیں۔ جی، جی، بالکل، باز جوانیں گپ اتاں، باز سبق آموزیں گپ اتاں، باز پکر کنوکیں، پکر مندیں گپ اتاں کہ ایاز حسرت شما گوشتنت، شمئے لک منت وار آہگے گوما جوڑگے۔ منڈا شما چون گندے؟ انور ایرونکی گوشی تئی منڈا نزانی، بلے دگہ منڈا مزانی۔ من سر ہمیش کہ یعنی استیں پادے فرض کن گڈگ بی یا دستے گڈگ بی تو ہمے ریش کہ فرض کن یعنی یا کہ ریشے بی یا ریش دور کنگ بیتیں۔ تو ہمیشی ءَ را یعنی سر استیں منڈ گوشنت۔ بالکل، بالکل۔ ہمیشی ءَ را منڈ گوشاں، چونکہ عبدالرشید ڈنڈاری ءَ گوشتگ، انچو کہ انور ایرونکی ءَ گوشتگ، ما ہم گوش میں گپ ءَ تپاک کنیں۔ شمئے لک منت وار آہگے گوما۔ سلامت بات سر۔ وش وش دل بات۔ لک منت، لک منت، ایاز حسرت گوما ہمراہداری کنت اور باز جوانیں گپ جنت، ماشاءاللہ، سمجھداریں اور شریں چہر و شبینی ءِ واہند انت کہ آئی ءِ گپانی توکا یقیناً چاشنی و شیرکنی ہستیں۔ شمئے درستانی گپانی توکا چاشنی و شیرکنی مان۔ او جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی، چون ئے، ڈاڈ وش ئے، برابر ئے؟ ما سر وش آں، تو بدے حالاں، تو چون ئے، وش ئے؟ الحمدللہ، شکر الحمدللہ۔ ریڈیو کم کسان کن، ریڈیو پیکا کسان کن، پیک کسان بی بی، تو ریڈیو مردم ئے، نک بسر تو نزانے کہ ریڈیو چون کناں مزن۔ ہاں؟ اچھا، بے حال بوتگے، بلے۔ جی، بے حال باتن دژمن۔ تو گپ بجاں، مرچی ما زندے وڑ و پیما چون گشینی، زندگی ءَ را شما چون گندے و چون زانے و زندے راہ و راہبند کجام کجام آں؟ اچھا، باز وش و ڈولداری گوں گپ تو کتگ۔ زندگی و زند، لائف۔ زند، زندگی۔ زندگی کسے وتی جتائیں راہ و راہبند بنت۔ ہر کسی وتی زندے گوازینگ ءِ راہ و راہبند بنت۔ بلے زندگی کسے چار چیز کسے سک باز ڈولدار کنتی۔ یکے کہ ہمیشی کہ مہر و دوستی، دومی ہمیشی کہ امید، سیمی ہمیشی کہ کندگ و بچکندگ، اور چارمی ہمیشی کہ مدد و کمک۔ اے چیز کہ زند ءِ توکا بہ بنت، گڑا زند ءَ کہ ہستیں سک باز ڈولدار کننت۔ وھدے کہ تو مہر کنے وتی مات ءُ پتانی گوما یا کہ ہمساہگ ءُ دوست ءُ مردمانی گوما، وتی زندگی کہ ہستیں سک باز وش بیت۔ وتی ہما امید کہ ہستیں، امید کہ ہستیں دارگی، پرچہ کہ زند ءِ توکا کہ ہستیں مردم امید بدار، دلپروش مہ بی، مایوس مہ بیت۔ پرچہ کہ زند ءِ توکا کہ ہستیں وشی، گم، سکی، سوری، درست کہ ہستیں کایاں کہ زند ءِ بہر آں۔ او کندگ ءُ بچکندگ کہ دائما کہ ہستیں وتی لنٹانی سرا بچکندگ تالان بکن، مردمانا کہ ہستیں وشی بدے، گم کہ ہستیں رنگا ہما دے۔ پرچہ کہ تو وت جی، تئی آواز شت۔ بانک نازش باز جوان گپ جنگا ات و شمئے گوں دل ءِ جہلانکیں منتواراں کہ شما کائے شر شریں گپ جنت۔ نوں وہد ہم وتی گڈی سیمسراں خالد جان سر بوگی انت۔ ما رویں وتی موبائلی کلوہانی نیمگا کہ مارا کلوہ راہی کتگاں۔ مرچی پروگرام ءَ منی شعر ءَ الم بوان۔ انور ایرونکی گوشگ ءَ انت، دیوان ءِ توکا تئی شعر وانگ بوتا، بلکن اے باپشتی کلوہی ات، بلے من دیوان ءَ ہوار کت۔ دگہ مئے گلیں گوشداروکے مارا سلام دیگ ءَ انت۔ وعلیکم۔ وعلیکم السلام گوشیں کہ من مہران رضا بالگتری چہ تربت کیچ ءَ چہ، مراگش باز ڈولدار و جوان انت۔ وشیں و سلام بدے خدا رحم کریم ءَ اور رحیم صاحب ءَ، رحیم صاحب آسکانی سونگے پلے بکن، مراد بخش آپسری ءِ توارا الما۔ جی جہد کنیں۔ اگاں بوت گڑا مراد بخش آپسری توارا یک جوانیں پربندے شمئے گوشانی ندر بیتیں۔ مہر جان بچکند سلام دیگا انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ وش و سلامت باتے منی لالا۔ منا دوست ءَ منی ساہ و جان انت۔ منا دوست ءَ منی ساہ و جان انت۔ او منی لالا یکیں قدیر جان انت۔ او نکرزاں من لالا قدیر جان تئی داتگیں مہرا۔ او تئی مہر منی پاکیں ایمان انت۔ سلامت باتے لالا جان۔ جی شما ہم سلامت باتے۔ اے شمئے ہم مہر انت کہ شما مارا دوست دارے، گوش دارے و شعری رہبنداں مارا یات کنے۔ آواز صاف صاف ءَ پیداگیں۔ انور ایرونکی گوشگیں۔ لک منتوار انور جان حال دیگے۔ ہمے دابا مارا سلام ءَ چہ پد گوشیں کہ بیسٹ آر جے وش آوازیں برات قدیر جان، چونے تو؟ من ندا گل کلانچ ءَ چہ، اینڈ فائزہ ناز کلانچ ءَ چہ، تئی دیوان سک باز وشیں۔ و سلام ءَ سر کن منی پلیں برات یاسین واحد ءَ را۔ لوٹ نہ کتا، لوٹ کتگ بلے من نہ وانت، منا پہل کن۔ نثار میجر ءَ مرچی، نثار جان تو مرچی دراج بریں پیغامے کتا، تو رد کپتے کہ آتر رد داتا، بلکنا بلے وانن نے۔ نثار میجر چہ جت بل نگورا چہ السلام علیکم ءَ چوشیں کہ مئے وش تبے، وش تب و وش روحیں آر جے قدیر صاحب، وش و وشدل باتے، گل و گلزار بباتت۔ و براس ہما ببیت کہ تپاک ببیتیں۔ برات ہما ببنت کہ تپاک ببنتیں۔ براس پہ تپاکی وش انت۔ و دوست ہما ببنت کہ آئی ءِ تہا وفا ببیتیں۔ و گڑا زندگی وش انت۔ و سلام ایاز حسرت، پیرل کریم، قمر بدل، راشد گلزار، باجی نازش بلوچ ءَ را، باجی نازش ءَ را، و باجی اقرا بلوچ ہوت آبادی ءَ را۔ جی مرچاں اقرا ہم نیاگیں، نازش اتکگ ات، سلام ہم گوش دارگیں۔ بلال بی آر چہ تربت ءَ چہ سلام علیکم گوشگیں، سر چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابریں بلال بی آر، تئی لک منتوار۔ ہمے رنگا عرفان ناز چہ دور چہ پنجگور سلام ءَ چہ راہی کنگا ایں، گوشیں کہ قدیر جان وش و سلامت باتے، شاد و گل باتے، و مراگش موسم ءِ وڑا وتی مٹ وتیں و سرجمیں گوشداروکانا لکانی لک سلام۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگیں منڈے منڈگے فرمان گال بہ منڈ یا منڈگے کارا بکن لنگ، شل جڑو۔ اے تو منی ہیالاں چیا چہ زرتگ؟ سید ءَ چہ زرتگاں منڈ، شمع مسکین۔ تئی لک منتوار۔ جی واجہ، آواز آیگا ایں۔ شرتر و بہتر ہمیش انت کہ منی عید والا شعرا ہوار بکن۔ تئی شعر من نہ گندنے، گو سر کجا ایں؟ شعر پہ دوبار دیم they گڑا من زاناں ڈیلیٹ کتا۔ بسول سن ڈور ماڑا چہ جاوید جان الہی ءِ کلوہ اتکا مارا سر بوتا۔ او دیوان ءَ دوست دارگ و گوش دارگ ءَ گوشیں کہ من ہر وہدا تئی دیوان ءَ گوش داراں، شمئے لک منت وار ہر وہدا دیوان ءَ آہگ گوش دارگ ءَ۔ سلام پہ رخسار دشتی ءَ، ندا گل ءَ، آرگل دشتی ءَ، اعجاز مہر، ارشاد کریم، عیسیٰ مراد، صالح وفا، محمود بہار ءَ را۔ مرچاں صالح وفا ءِ ہم فون نیاہگا ہاں۔ اے بوتاں شمئے دیم داتگیں یا روان داتگیں کلوہ حال۔ گوں ہمے کول و قرارا انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔ بزاں مروچی پنچ شنبہ، باندا جمعہ، باندا منی گڈی پروگرام ایں، باندا پوشی پرمپوش پدا من نیا ہاں، گڑا پوشی و پرمپوش، پرمپوش و عید ایں۔ عید ءَ بالکل منی چھٹی ایں و شگر ایں کہ عید چھٹی ءِ روچا کپتا، گڑا منا رسی چھٹی۔ بس ہمے گپا گوشیں کہ حرام مہ ورے، وتی ہما کارا پاک دلی ءَ گوں ایمانداری و مخلصی ءَ بکنے۔ و ہر کس کہ شمارا گوانک پر جاں، آئی ءَ را توار پچ بدیے، گوں پچیں پیشانی ءَ مردمانی گوں ملاقات بکنے۔ زندگی ءِ اصل راہ و راہبند ہمیشاں۔ حرام مہ ور و بلکنا وتی نیت ءَ صاف بکن، دگرے کاراں بیا۔ اے اصلی راہ و راہبنداں زندگی ءِ۔ لوٹیں گوں ہمے گالاں اجازت۔ اللہ ءِ باہوٹ باتے۔ بادیں مہپراں گل رندگائیں۔